هاڻي حالات خودڪشي ڪرڻ جهڙا ٿي ويا آهن، مون کي خودڪشي ڪرڻي پوندي. زيب او زيب ڇورو در ڇو ڪونه ٿو کولي؟ ها مسئلو ڇا آهي هن جو؟ بس هاڻي زندگي هاڻي اهي ئي بچي آ، پاڻ کي مارڻو پوندو بس. يار ڇورو هي در ئي نٿو کولي، مسئلو ڇا آهي؟ مون کي مٿي ئي وڃڻو پوندو، هاڻي در ٽپڻو پوندو مون کي. ڇا آهي دماغ خراب ٿيو آهي ڇا ٿو ڪرين پيو هي؟ ڪرين ڇا ٿو مسئلو ڇا آهي تون هيٺ لهه. مون کي يار ڇڏ مون کي خودڪشي ڪرڻ ڏي يار. ٻه منٽ آرام سان ڳالهائون هيٺ ويهه. نه نه مون کي هاڻي ويهه هيٺ هيٺ ويهه. خودڪشي نه ڪيو پٽ. ٿيو ڇا آهي مسئلو ڇا آهي مسئلو ٻڌاء. اڃا ڪيئن نه خودڪشي ڪيون. اهڙا حالات لڳا پيا آهن اڃا خودڪشي تي دل نه چوندي. مسئلو ڇا آهي اهو مسئلو ٻڌاء. اسان غريب ڪاڏي وڃون. نه ڪير اسان جي مدد ڪرڻ وارو آ. هي ڊرامو رٿيو آ ڪرونا وائرس وارو. اسان گهر ويٺا آهيون سڄو ڏينهن نه ڪو ڪم ڪار ٿا ڪري سگهون نه ڇا. بيمار آ ڪو ماڻهو ائين ٿو ٿئي اسپتالن ۾ انجيڪشن هڻي ڪرونا ۾ ماري ٿا ڇڏين. اسان غريب وڃون آخر ڪاڏي؟ پنهنجو لاش پنهنجي گهر وارن جو لاش به نٿا معنيٰ ڏسي سگهون. انهن کي ڀلائي ڪاڏي گم ٿا ڪري ڇڏين. اڃا خودڪشيء جي لائق ناهيون اسان. يار الله ئي پڄندن بابا ڳالهه گهڻي آ اهڙن سان الله ئي پڄندو. آخر ڏوهه ڪهڙو آ اسان جو؟ انهي جو خودڪشي ڪرڻ سان ڪهڙو ڪم؟ خودڪشي ڪندي پويان تنهنجا گهر وارا ڏکيا ٿيندا تون مري ويندين انهن کي ڇا ٿيندو؟ توکي به ٺوڪي ڇڏيندا ڪرونا ۾ ڀلي ڪرونا هجي يا نه هجي حڪومت لاء ڊرامو ٿي پوندو اڄ ڪلهه جيڪو مري ٿو بس ڊرامو ئي آهي ڪرونا ۾ مري ويو خبر اٿئي ڇو هڪڙو ماڻهو مرندو انهن کي ڊالر ملندا هئا ڪرونا ۾ جيڪو ماڻهو مري ويو آهي کپي ويو آهي. آخر ٻيو ڇا ڪيون اسان؟ نه اسان کي ڪاڏي وڃڻ ٿا ڏين نه ڇا نه ڪو ڪم ڪار ٿا ڪرڻ ڏين ته ڪرونا وائرس لڳي پيا ڊرامو ڏسي ويٺا آهن جاٿي ڪاٿي. آخر اسان جو حل اهو خودڪشي آهي. اسان غريب آهيون ني اسان غريبن جي ڪير مدد ڪرڻ وارو ته هونئن آهي ڪير ڪونه. سو مون کي خودڪشي ئي ڪرڻي پوندي. مجبوري توهان جي سمجهون ٿا، اسان به سمجهون ٿا، سڄي دنيا سمجهي ٿي، غريبن مان وڏو ويل آ، وڏو حشر آ. جيڪي ڏهاڙي 300 رپيا ٿا ڪمائن اهي ته خودڪشيون ئي ڪندا ني ٻيو ڇا ڪندا اهي يار. هي هنن ڊرامو رٿيون ويٺا آهن هي ڪڏهن ڇا ڪڏهن ڇا ڪڏهن ڇا. ڪڏهن سنڌ حڪومت هي ٿي فيصلو ڪري، ڪڏهن هو ٿي ڪري، ڪڏهن هو ٿي ڪري. وڏو ڪوڙ سنڌ حڪومت اهو ٺاهيو آهي ته اسان 18 الاء 20 ارب بجيٽ ڏني هئي آهي، ڇا چئبو آهي پنهنجو راشن ڏنو آهي ماڻهن کي. مليو آهي راشن ته ڪاٿي آهي مليو؟ وفاق وارو راشن ته سڀني کي مليو آهي، اهي احساس پروگرام جا پئسا باقي اڄ تائين سنڌ حڪومت ته ڪنهن کي رپيو ڪونه سنگهه. مان وڃان مون کي خودڪشي ڪرڻ ڏي يار. ويهه هيٺ ويهه هيٺ ويهه. تون منهنجي ڪهڙي مدد ڪندين جو مان. بابا هر شيء ٿيندي، ٿڌو ٿي هر شيء ٿيندي. خودڪشيء ۾ ڪجهه ڪونه ٿيندو، مري ويندين کپي ويندين ڇا ٿيندو؟ تون ويهه اهو هن جو ڊرامو آ سو هن جو ڊرامو هاڻي ختم ٿيندو. هاڻي تازي خوشخبري ڪونه ٻڌي اٿئي اها پر I M F وارا قرض ڏيندا ها ته هر روز هڪ نه هڪ نه ٻه ٽي ماڻهو مرندا ها. هاڻي انهن قرض جو جواب ڏئي ڇڏيو آ. هاڻي چوندا يار پاڪستان ۾ اڄ 3000 ماڻهو صحتياب ٿيا، 5000 ماڻهو صحتياب ٿيا. پئسو نٿو ملي ته صحتياب ٿين ٿا، باقي پئسو ملي ٿو پوء بيمار ٿا ٿيندا وڃن. اهو ڊرامو هنن جو ڪونه هلندو بس هاڻي. اهي جيڪي هنن جون ٻه نمبري جيڪي حڪومت ڪيون ويٺا ني هر شيء هنن جي ختم ٿيندي هاڻي. تون ٽينشن نه وٺ غريبن جو الله آ. هي حڪومت هي حڪمران پنهنجي اسان کي ڇا ڪرائيندا. هي تڳن ئي اسان جي پئسن جي ٽيڪسن تي ٿا. اسان ڪم نه ڪيون هاري مزور ڪم نه ڪيون بک مري ويندا تڙپي مرندا اهي مرندا نه ٻچا مرندا. سڄي ملڪ ۾ ماحول کي اسان هاري مزور ڪم پٽيون ويٺا آهيون. هر ڪمپنين کي پنهنجو ٻني ٻاري کي اسان پيا ٿا هلايون. اسان نه هونداسين هي سسٽم نه هلي سگهندو. تون ٽينشن نه وٺ. تون صفا رليڪس ٿي روزگار ڏيڻ وارو الله آهي حڪومت ڪانهي ڪا. سمجهه ۾ آئي دماغ ۾ ڪجهه ڳالهه ويٺئي. خودڪشي ڪرڻ مان ڪجهه ڪونه ملندو. ڏاڙهي منهن ۾ ڪجهه وڏو ٿي ذهن کان ڪم وٺ. خودڪشي ان مسئلي جو حل خودڪشي ناهي. ٽينشن نه وٺ. الله ڏيندو. بلڪل الله ڏيندو. هلي آ اچ هاڻي بس هلي آ ڏسون تنهنجو روزگار ڪيون ٿا ڪو نه ڪو بندوبست ڪيون ٿا.